اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تاٹھو بچو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تاٹھو بچو بستون ٹیچر امتیاز احمد گنائی گورنمنٹ یو پی ایس گنا پورا زون لنگی تاٹھو بچو تو کڑیو پانی اٹھمی جماعت سنز اردو کتاب صف نمبر کڑیو ستر آج جو سبق چاہ اس پارن تاٹھو بچو تاچ ناو سیتا جی کی احوزاری تاٹھو بچو تاشو پتا یہ سیتا جی کچھ تاٹھو بچو یہ مشہور معروف تو ہندن ہند اوتار یمس ناو شری رام چندر جی تم سن خانداری چاچو بچو شری رام چندر جی ام سندس مالس اس ناو راجا دشرتھ چاچو بچو راجا دشرتھ اس چاچو بچو یہ با اجودھی راج چاچو بچو امس بھائی تر زنان زنان بھائی تر سنتے راجا دشرتھ کی تین رانیاں تھی کوشیلیا کیکی اور سمترا تاٹھو بچو کس کس اس کوشیلیا کیکی تو بیس سمترا تاٹھو بچو اس میں گوڈش خانداری زلچش خانداری تمس ناؤ کوشیلیا تاٹھو بچو تمس زاو رام چندر جی تاٹھو بچو دویم خانداری اس تمس ناؤ کیکی تاٹھو بچو تمس اس لڑک زاو تمس ناؤ بھرت تاٹھو بچو پتہ اس تریم خانداری امس تمس ناؤ سمترا تمس درائے ز لڑک کس لڑکہ زائس ز تو اکس ناؤ شترگن بیکس ناؤ لکشمن تاٹھو بچو اس رام چندر جی تاٹھو بچو یہ امس زوٹھ لڑکہ تاٹھو بچو رات کس مالس آسا یہ تمنا خواہش کہ میون اس زوٹھ بچہ یہ بن مے پتہ بادشاہ تاٹھو بچو راجا دشرتھس تہ بو پنی جائے یہ کہ مے پتہ بن بادشاہ می اس جائے ات پہ اس راج کر یہ کر راجا رام چندر جی تاٹھو بچو مگر کیکی اس ایم با اکدا امس زبردست پنس خاندار راجا دشرتھ خدمت کرم یہ بو بیمار امس بو تکلیف تو پتہ ویا امس پن خاندار ون ث کیا گسی انعام دم بہ ٹھیک ایم ون دنس نا آج میں انعام چون ضرورت کہ یل سو وقت وات تس پہ دیتے تم انعام تاٹھو بچو دہا دہا گسا چونکہ راجا دشرتھ یہ بزرگی کن لمان یعنی امس تھی وانس گسان امس آو خیال چھنا صلاح کہ بہ کر تو رام چندر جی تھاون بہ پنی جائے راج گدی پہ یہ راج تاٹھو بچو کیکی وت امس دس نا ثر رام چندر جی اس دیت حکم ژودہان ورین خطر بنواس گھن تو اس بھرت یہ تھاون ث راج گدی پہ تاٹھو بچو چونکہ اس راجا دشرتھ ایم بہ پنہ خاندار سی وعدہ کورمت چونکہ یہ لوگ یہ وعدہ پور کرنے ایم دیت ژودہان ورین پہ رام چندر جی اس بنواس گھن حکم تو بچو یل رام چندر جی درو ژودہان ورین پہ بنواس تو سیتا جی اس ایم ونس دنس مے تین پانس سیت چونکہ ایم کر پنس بلس سنز حکم تعمیر رام چندر جی چونکہ یہ فرما بردار کوٹ تو ایم ون دن امس نا ثمے سیت کی بہ گھس کن دن چونکہ رام چندر جی اس امس مون ایم خانداری کی سیتا جی کی تو توے سیتا جی ونان احوزاری کر کہ مے نت پانس سیت ات سبقس ناو سیتا جی کی احوزاری یہ کیا ون ہمراہ اپنے بند کو مجھے نات لے چلو ریکھا تمہاری چلنی کی ہوں ساتھ لے چلو یعنی بہت چی ستھی تو بہت چان خدا ہن لکیر مے نت پانس ست بنواس تو تاٹھو بچو نازک ہے میرا شیشہ دل ٹوٹ جائے گا چھوٹا تمہارا ساتھ تو جی پھوٹ جائے گا امس سیتا جی ونان کہ میون اس دل یہ نازک یہ پہ شیش نازک اگر تک کن سر زی کرو سہ پھٹ اتھے پہ میون دل نرم و نازک اگر ٹھیک گسک مے تھاوک یتی میون دل پھٹی تو بہ ہیکے نہ یتی کن زن روزت کہیں راتیں نہ کٹ سکیں گی اکیلے فراق کی گڑیاں وہ جس نے جیلی ہوں جیلے فراق کی بہ ہیکے نہ کن زن جدائی ہن رات برداشت کرت کہیں سیتا جی ونان رام چندر جی بہ ہیکے نہ جدائی ہن رات برداشت کرت کہیں بس سکون یم نہ زن جدائی وچمت لہٰذا مے پانس ست تاٹھو بچو مزید پڑھو ان شاء اللہ بیکس ویڈیوز مز بہت خدا سوال السلام علیکم